اللہ الرحمن الرحیم۔ اعتکاف نا بارہ ٹی رمضان شریف نا ہرا کہ آخریکو دا 10 دے بریرہ، بچرہ، تو ننا نبی صلی اللہ تعالی علیہ وسلم نا بارہ ٹی حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائفیکک کہ خواجہ عبادت تو ایہن دنکہ مفتی صاحب پارے، عبدالواحد صدیقی صاحب، کہ عبادت انتہائی زیادہ کریکہ، لیکن رمضان نا تو اٹ ہنداخہ پین زیادہ کریکہ، اور ہرا ٹائم اس کہ دا آخری 10 دے بسرہ تو گڑا دا تیٹی اللہ نبی صلی اللہ تعالی علیہ وسلم نا عبادت بھاز زیادہ مسکہ اور تینا ارا والا تے ہمو بش کریکہ عبادت کن۔ سبحان اللہ۔ اور اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائفک کہ اللہ نبی صلی اللہ تعالی علیہ وسلم ہر روچہ ٹی ہرا ٹائم اس کہ دا آخری 10 دے بسرہ تو دا تیٹی او انت کریکہ، اعتکاف فرمائفیکہ۔ سبحان اللہ۔ اور اعتکاف دا 10 دے ٹی ہر بندغ اس کوشش کے کہ اعتکاف اٹ تولیک۔ اور حضور صلی اللہ تعالی علیہ وسلم نا حدیث آتیان دا مروی ارے کہ صحابہ کرام آک اسرہ، اوتیان کہ ارے اعتکاف اٹ توسرہ۔ سبحان اللہ۔ اور حضور خاص کر داٹی عبادت کریکہ، ریاضت کریکہ کہ دا ہندا دے تیٹی اللہ تبارک و تعالی انت کریکہ، ہرا دعا ءِ بندغ خواہکک، ایہن آ دے تیٹی ہم دعا قبول مریک۔ لیکن دا اعتکاف نا ہرا دیکو، دا تیٹی اگر بندغ دعا کیک تو دا تیٹی اللہ تعالی ہنداخس پین بندغ نا دعا ءِ قبول فرمائفک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور صحابہ غاتے ہم پد ہرا کہ ائمہ مجتہدین آک بسنو، اوتا دور ٹی ہم اعتکاف ٹی کہ ارے توسنو۔ سبحان اللہ۔ اور حتیٰ کہ اینو اسکان نن اعتکاف اٹ تولنہ تو اعتکاف نا نیت اور اعتکاف نا ثواب ننا ہندا مروئی ءِ کہ نن اللہ تعالی نا بارگاہ ٹی تینا گناہ تا بخشش کہ تولوکن۔ سبحان اللہ۔ اور اعتکاف اسہ ہندنو عبادت اسے کہ دانا وجہ غان اللہ تعالی بندغ نا زی آ تینا رحمت آتے فرمائفک۔ سبحان اللہ۔ اور کوشش ہندا مرے کہ بندغ اعتکاف اٹ تولے تو پین ہچو ہیت گپ مفیک، اور عام طور پر اینو پگہ ننا موبائل نا وخت ءِ، دا ہم نن تو مفیک۔ بالکل۔ بلکہ اعتکاف نا دوران انت مریک، صرف اللہ تعالی نا ذکر و فکر مریک، تو داٹی اللہ تبارک و تعالی ننا زی آ رحم کیک۔ سبحان اور امید ءِ اللہ تعالی ننا گناہ تے دانا وجہ آن بخشک۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بھاز گچین، علامہ صاحب، بھاز گچینی اٹ یقینی طور شرفدار آک، بس دا تو کرے پارہ کٹنگ نا تو ءِ۔ کوشست ہندا مرے رب تعالی آن زیات آن زیات مغفرت نا دعا کننگے۔ نن ہم دعا کینہ کہ عالم اسلام نا رب تعالی زی آ کرے رحمت آتے نازل کے اور ہر مسلمان نا کرے مغفرت۔